المشرکین مکہ تکلیف واتنو یاسر رضی اللہ عنہ اس المشرکین مکہ تکلیف واتنو عمار سجماج سمیہ رضی اللہ عنہ یل سٹا زیاد تکلیف واتنا ہون یاسر رضی اللہ عنہ یہ حال چمل سنوچن عمار رضی اللہ عنہ یل ماج ہند حال وچن اولاد عمار رضی اللہ عنہ امس ناو اس ماج سمیہ رضی اللہ عنہ یل مشرکین مکہ یل مشرکین مکہ نازک جائی تیر لگو سمیہ رضی اللہ عنہ کیوں سزا کیوں تکلیف آخ زنگ اکس اونٹس کن تمس روک اکس سائڈس بیاک زنگ بیس اونٹس کن تمس روک اپوزٹ سائڈس پتاو تیر لائن یہ سوری حال چوچن اولاد عمار رضی اللہ عنہ مول سند حال تت ماج ہند حال یمو ونس کافرو عمارس ون کلمہ کفر کر انکار رب کر انکار رسول اللہ صلی اللہ علیہ وسلم حالت یہ مولس ماج وچن دن ام پہ مت ویل یہ حال کلمہ کفر کورن اختیار مگر تزبزب کوس شکار دن ہلاک گوس یل تروک وہ در خدمت محمد رسول اللہ صلی اللہ ہلاک گوس تباہ گوس برباد گوس کلمہ کفر پڑم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یت کل سب دیو معامل اے عمار رضی اللہ عنہ ون سا پن دلچ حالت کیفیت کر سا پن دلچ کیفیت بیان دل چمت منان دیون رب کائنات وحدہ لا شریک دل چمت منان دیون خاتم النبیین چو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ ہن کری آیت کریمہ نازل من کفر باللہ من بعد ایمانہ الا من اکرہ وقلبہ مطمئن بالایمان یہ ملوک کلمہ کفر کر اختیار ایمان ان پت مگر تمن پیڑوس جبر تمن پیڑوس اقرایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقلبہ مطمئن بالایمان ایمان مگر دلو سکھ تصدیق کرن دل سندرو سکھ ایمان یم گئی مسلمان تو یم گئی مومن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی یم کلمہ کفر کور اختیار مگر اکراہ تو جبر محسوس نہیں مگر بیاخ اس میں ون الرد بالقول یم کلمہ کفر کور اقرا اوسس نکین جبر اوسس نکین وای اگر اقرا اوسس وای پڑن کلمہ کفر مگر دل تو اوسس اطمینانس اندر اف کلمہ کفر اس اندر سوی ور رب ولکن من شرح بالکفر صدرا یم تصدیق کر دل اندر یم انکار کر رب کائنات رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسف علیہم غضب من اللہ ولہم عذاب عظیم یم نے گو رب سن غضب یم نے گو دردنا غضب یمو کیج کر رہی ہے یمن اس دنیا ہچ لالچ یمو زون دنیا مقدم آخرت کی زندگی کو وہ اچھے سے ونن اردو بالقول یعنی خلاصہ کلام گو یہ یم کفر کلمہ پڑ رب سند شانس خلاص نبی رحمت صلی اللہ علیہ وسلم سند شانس خلاص اللہ تعالی سند آیاتن خلاص صحیح احادیث مبارکہن خلاص احکام شریعہ خلاف یم کلمہ کفر پڑ اکراہ تو جبر اوسس نہ کہ دل تو اوسس تصدیق کر یہ گو ارد بالقول یہ گو اسلام نش کر بیا گو یمس اکراہ اوس جبر اوس مگر دل اوسس گواہی دیوان کہ رب چھو وعدہ ہولا یہ چھ بری ذمہ
یہ گوڑ ایمان وول تو اسلام وول رب کائنا، یہ کور ایمان وول شمار رب کائنا، اچھوان القول بالردہ یا القول یا الرد بالقول۔